عمر عبادت شمار فرماوے۔ 4 یا 5 منٹ دی زیادہ توں زیادہ حاضری۔ میݙے بعد میݙے عزت آلے بھائی ممبر تے تشریف فرما ہن۔ ٻہوں سوہݨا پتر ہا حسین دا علی اکبر۔ بھائی علی اکبر پڑھدے رہن لیکن مکمل کائنی پڑھݨا۔ میں ہک دا ہک جملہ پڑھݨا جتھوں بھائیاں چھوڑائے۔ جتنا سوہݨا ہا ممبر حسین دی قسم ہے، اتنا اوکھا لتھا ہے۔ تے جتنا اوکھا لتھا ہے، اتنا اوکھا میݙا امام پتر دی لاش تے آئے۔ جݙاں پتر دی لاش تے اکبر آہدے، بابا عبا میکوں ݙے، عمامہ میکوں ݙے۔ غریب آہدے، کیا کریندیں؟ آہدے، بابا تیݙے منہ توں کربلا دی مٹی پڄینداں۔ اللہ ہووی، ماء حسین دی راضی ہوئی۔ بابا میکوں تاں برچھی لڳی ہے، میں زمین تے ڈھہݨاں، میݙے منہ تے مٹی ہے۔ بابا تیݙے منہ تے مٹی کیں لائی ہے؟ غریب آہدے، اکبر توں ہک جاہ تے ڈھہݨا ہے، میں جاہ جاہ تے ڈھہندا آیاں۔ اکبر جتھ ڈھہندا ہم تیݙے قاتل میݙے اتے ظلم کریندے ہن۔ بھلا ہووی، بھلا ہووی، ماء حسین دی راضی ہووی۔ بس نہ پڑھ سڳدا، اتھائیں ہکو ویݨ ممبر بھائیاں دے حوالے۔ نہ پڑھ سڳدا جو کیڑھے رنگ نال برچھی چھکیس۔ سید آہدے، اکبر تیݙی لاش خیمے نیوݨی ہے، توں جوان ہیں تے میں ضعیف ہاں۔ اکبر تیݙی لاش کیویں چاواں؟ آہدے، بابا کجھ کوشش تساں کرو، کجھ ہمت میں اکبر کرینداں۔ ہݨ میݙے امام بھئی فیصل خان سڄا زانو زمین تے ٹیکے، اکبر دا سر چائے سڄے زانو تے رکھے، اکبر دیاں ٻاہیں اپݨے ڳل اچ۔ غریب اپݨیاں ٻاہیں اکبر دی کمر اچ پائیاں۔ رووݨ آلے یا علی مدد آکھ کے اٹھے، اکبر نوں چا کے غریب خیمے آلے پاسے ٹرے، قدم چیندا ہے، پتر دی ݙاڑھی چمدا ہے۔ بھلا ہووی، بھلا ہووی۔ رووݨ آلیا قدم چیندا ہے، پتر دی ݙاڑھی چم کے آہدا ہے، اکبر طبیعت دا کے حال ہے؟ اکبر آہدے، بابا میݙو خیر، اٻاہلے نہ ٹراں، متاں ڄاݨ پوو۔ بھلا ہووی۔ رووݨ آلیا جیویں لاش چویندا، نبیاں دی صف لڳی کھڑی ہئی۔ سارے نبی علی دے اڳوں لائن، ہتھ ٻنھ کے آہدن، یا علی، حسین دے نانے دی شریعت دا حکم ہے، پیو پتراں دیاں لاشاں نہیں چیندے، منت لا حسین توں اکبر گھن چا۔ بھلا ہووی بھئی، بھلا ہووی۔ ہݨ میݙا امام 18ویں قدم تے ڳیا، ضیاء اکبر دا سر ٻانہواں توں لاہوݨ لڳ ڳئے۔ اکبر دیاں مٹھیں گڈیجݨ لڳ ڳئین، اکبر دیاں اکھیں نوٹیجݨ لڳ ڳئین۔ رووݨ آلیو، ہݨ میݙے امام زندگی چ پہلی دفعہ اکبر نوں مٹی تے سمایا ہے۔ پردہ داراں دے پاسے ݙیکھ کے پئے فرمیندن، جنہاں ملݨا ہے میݙے ہائیوں اکبر نال، ہݨ جلدی جلدی آؤ، میݙا ݙاڑھی لہندا۔ شبیر سوہݨے ٻچڑے دی لاش چا کے خیمے گھن آیا ہے۔ سوہݨا بھتریجا ہے، ساریاں آئین، وارے وارے نال ویݨ پیاں کریندین۔ اللہ گواہ ہے، قاسم دی بنری وی آئی ہے۔ جیڑھا اوں چاچا جی ویݨ کیتا ہے نا، میں اوہو ویݨ سݨواوݨا چاہنداں۔ اللہ گواہ ہے، بی بی آہدی، اماں، میݙے بابے کوں آکھ کنڈ کرے تے میں ویݨ کریندی ہاں۔ شبیر کنڈ کیتی ہے، میݙی سیݨ رنی ہے، رو کے آہدی ہے، اٹھی جاڳ وے سہریاں والیا، کیویں لتھائیں خبر سݨاویں ہا۔ اٹھی جاڳ وے سہریاں والیا، کیویں لتھائیں خبر سݨاویں ہا۔ تیݙی لاش کوں بابے کن چایا ہے، ایہا ڳالھ میکوں سمجھاویں ہا۔ اللہ گواہ ہے چاچا جی، ترائے ویݨ کیتے نیس، کوئی جواب نہیں آیا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، قاسم، میکوں پک لڳ ڳئی ہے کہ تیݙے تے ساݙے چ ٻہوں فرق ہے۔ اللہ گواہ ہے چاچا جی، ہݨ ٹکڑے تڑپھین، ٹکڑاں دے وچوں آواز آئی ہے، تیݙے تے ساݙے چ کوئی فرق نہیں ہے۔ توں میݙے چاچے دی دھی ہیں، میں تیݙے چاچے دا پتر ہاں، توں وی امام دی دھی ہیں، میں وی امام دا پتر ہاں۔ تیݙا میݙا خون ہک ہے، تیݙا میݙا شجرہ ہک ہے، تیݙے میݙے چ کتنا فرق ہے؟ کوئی فرق نہیں ہے۔ بی بی آہدی ہے، او وی سچ ہے، لیکن جیڑھی ڳل کوں میں پئی روندی ہاں، وت وی تیݙے میݙے چ ٻہوں فرق ہے۔ نیاز حسین، ہݨ سمجھیں کیڑھا فرق ہے؟ رنی اے تے رو کے آہدی ہے، توں امیر تے پتر امیر دا ہیں، تیکوں ملݨ غریب دی دھی آئی ہے۔ میݙے پیکے ساورے مارے ڳئے، تیکوں ملݨ بھراواں موئی آئی ہے۔ میکوں ݙس تاں سہی میں کن ونڄݨا ہے۔ نعرۂ تکبیر۔